نحاول نمسح هنا. اوكي دونك بيان سور الاولى فهمتوا كيفاش درت ليها. اوكي دونك نحاول هنا باش يعني يقدني بلاصه. اوكي دونك regardez bien. Donc df extérieur oméga égale donc dx1 غنبداو ب dx dy donc c'est-à-dire 1 sur x z d rond f sur d rond x. هادشي راه فاش كنكتب ماشي شحال صعيب. دونك هادي مشات. دونك لاحظوا dx dy il est là aussi donc moins مع سي moins 1 sur y z بحال اللي كنفاكتوري. اوكي par dx extérieur dy. اوكي d rond f sur d rond y donc dx extérieur dy plus donc هادي مشات. donc دابا غندوزو dy dz donc il est là dy dz il est là donc plus 1 sur x y d rond f sur d rond y moins 1 sur x z d rond f sur d rond z dy extérieur dz et finalement بقات لنا dz dx. donc ça مشات c'est aussi donc بقات لنا dz dx. donc نمسح هنا. بيان سور بقات لنا هادي إيصا. دونك هنا غنبداو بهادي حيت عندنا بليس على اللور. اوكي دونك بليس 1 سور y زد. دونك مبغيتش نديرها ديريكتومون باش تفهموني مزيان. اوكي باش في لي زيكزارسيس الاخرين منلقاوش مشاكل. اوكي ماشي مشكل نديروها مره الاولى بشويه مي المرات الاخرين الله يرضي عليكم عافاكم نلقاكم ضابطه. اوكي ضابطينها مزيان. بيان دونك دي زد اكستيريور دي دي اكس تو سامبلومون صافي. هذا هو بيان سور دي اف extérieur oméga. Donc on passe ici. Bien. Donc شنو بقى خصنا نكالكوليو؟ خصنا نكالكوليو بيان سور ديت اوميغا. باسكو انا ici موان اف ديت اوميغا. بيان سور اف غنخليوها هي ولكن ديت اوميغا غنحسبوها غنستعملو هادشي. اوكي دونك ديت اوميغا غادي نكتبها لكم بالفيغ باش تبان. ديت اوميغا donc الفيديو تفصل. بيان دونك لاحظوا معايا مزيان. دونك فاسيل بيان سور غنستعملو هاد بيان سور البروبوزيسيون اللي عطيتكم. دونك لاحظوا معايا هادي اللي لاصقه في اكس. دونك باغ اكزومبل هنا يعني اكس اكغيك اولا دي اكس 1 هي دي اكس ودي اكس 2 هي دي اكغيك ودي اكس 3 هي دي زد. تو سامبلومون غتشوف يعني الفونكسيون اللي كاينه في دي اكس اللي كاينه باردون في دي اكغيك اللي لا وغاديري دير ديريفي partiel par rapport à dx. يعني ça غادير دير par rapport à x. donc j'attaque moins 1 sur x carré fois z. oui ou non. donc moins 1 sur x carré fois z. هاد شويه عليكم انا غنديرها رابيدمون وانتوما غتحاولوا تعاونوا. اوكي بيان. بالنسبه لهادي الاولى دونك دابا جي 1 الي لا دونك غندير partiel par rapport à y2 يعني هادي par rapport à y2. دونك شنو غتعطيني موان 1 سور y 2 زد ولكن افيك هاد الموان دونك غتمشي ديك الموان اللي كاين هنا غتبقى بليس 1 سور y او كاري فوا زد. وي و نو. بيان سور ديد اكس اكستيريور ديد y بليس دونك لا ميم مانيير بالنسبه لهنا جي 3 دونك هي هادي. دونك غندير لا ديريفي بارسيال بارابور ا y دونك سيتادير موان 1 سور اكس y كاري موان 1 سور اكس y كاري. ok ou bien sûr les G2 c'est-à-dire des partiels par rapport à Z. donc ça par rapport à Z c'est-à-dire moins 1 avec le moins donc plus 1 sur donc plus 1 sur x z carré. oui ou non. très bien. donc ça bien sûr dy extérieur dz. bien donc je vais نكون شغلات. bien هي هادي. très bien. donc plus donc la même manière dernière bien sûr les lastas g1 dx1 donc on dirait dv partiel par rapport à z. donc il y a moins 1 sur y fois z carré et bien sûr les lastas bien sûr fait ça fait z on dirait dv partiel par rapport à x donc c'est-à-dire moins 1 avec le moins donc plus 1 sur x carré fois y et tout ça bien sûr dz extérieur dx. très bien. donc ça y donc يعني لا ضربت هنا في اف هنا في اف هنا في اف دونك
tout simplement غنضرب في اف موان اف حيت عندنا ايسي موان اف دونك غنضرب هنا في موان اف دونك ايسي موان اف ici moins f, ici moins f, tout simplement. Et bien sûr, égal حيدتها باش نكتب moins f, ونرد l'égal ديالي إلى là. Bien. Donc tout simplement, donc دابا غنقارن ما بين هادي وهادي. Donc bien sûr dx dy, donc يعني هادشي اللي لاصق في dx dy راه هو هذا. Tout simplement, donc غيعطيني واحد السيستيم. C'est-à-dire, moi, donc ça, 1 sur x, z, d rond f, sur d rond x, moins 1 sur y, z, d rond f sur d rond y, égale à quoi? Égale à moins f. Donc, nous allons développer directement. Donc, f fois 1 sur, on va dire f من بعد هذيك باش يكون هادشي بالمقاد. Donc, on va dire 1 sur y, z carré fois f moins, donc moins 1 sur x carré fois y fois f. Et le deuxième, bien sûr, ça égale à ça. Oui ou non? Très bien. Donc ça, il y a 1 sur x, y, d rond f sur d rond y, moins 1 sur x, z. D rond f sur d rond z. Et ça, bien sûr, égale moins avec moins. Donc, ici, je vais faire ici moins. Ah, ici, c'est moins. Ok, donc c'est-à-dire donc 1 sur x y carré fois f, ok, moins 1 sur x z carré fois f. Bien. Et finalement, bien sûr, ça, 1 sur y z, d rond f sur d rond z, moins 1 sur x y, d rond f sur d rond x, égale bien sûr, dernier ça. Donc, avec moins donc plus, donc 1 sur y z carré, non, très bien, fois f, moins 1 sur x carré fois y fois f. Bien. Tout simplement, غيكون عندنا نسامبليفي باغ اكزومبل شي حوايج. دونك لاحظوا معايا دونك لاحظتوا معايا هنا كاينه y دونك نورمالمون خصها تكون شي y نو. باش نتاكد ربما نكون غلطت في شي حاجه. نو انا اللي غلطت هنا. لاحظوا معايا هنا باش ناخذ هذه خديت هذه مع قرابه ليا خديتها. لاحظوا معايا دونك هنا بيان سيغ هنا غنشوفوا دي اكس دي ايكغيك دي اكس دي ايكغيك. انا مشيت خديت هذه اوكي مشيت حطيتها هنا. نو خصني ناخذ هذه ما عنديش ديال ولا بزاف دونك درت شويه. دونك ايسي دونك مو افيك مو دونك يعني هنا غتكون اكس كاري زد et y carré z. Bien. Donc, خاصني نسامبليفي. par exemple هنا غتبان لي z z z z. دونك غنحيد z. اوكي فهمتوني؟ et bien sûr ici par exemple غنلقاو x x x x. دونك غنحيد x. et bien sûr ici غنلقاو y y y y. دونك نحيدهم. دونك شنو هي الفونكسيون اللي كتفيريفي لي هادشي؟ بيان سور غنعرفوها دابا. بيان سور صار معايا دابا انت في اكزامان ولا في شي كونكور او هادي وداك باغ اكزومبل هادي حسبت ديفرونسيال عطاتك هادي ودابا انت خصك ديتيرميني اف مي ما عرفتيش. بيان سور غادي تبقى تكون هنا نجرب هنا. بيان سور فاش كيعطيك بحال هاد لي كيسيون ضروري كتكون شي مساعده ولكن هذيك المساعده انت اللي خصك تعرفها ماشي هو اللي غيقول لك ها المساعده. شنو هي اكس y زد هذه هي فونكسيون. اوكي دونك اف de x, y, z égale x fois y fois z. Et bien sûr, x, y, donc z non liés. Bien sûr, on a le dénominateur, ok, parce qu'on récolte différents zéros. Bien sûr, avec, bien sûr, x, y, z appartenant à i. Le verso. C'est-à-dire f, parce que f, bien sûr, définit de i vers, par exemple, r, ok, x, y, z associé au produit de x, y, z.
بيان سور تقدروا تاكدوا من هادشي تفيريفيو. دونك غديروا بارسيال دو اف بارابور اكس وديروا بارسيال بارابور ايكغيك وديروا بارسيال بارابور زد. اوكي ايه ومن بعد غتاكدوا غتقسموا هادي وتشوفوا واش فريمون اكس. باغ اكزومبل نتاكدوا من الاولى. اوكي نفيريفيو واش الاولى فغي. دونك لاحظوا معايا مزيان. دونك نمسح هنا نمسح هادي. دونك بيان سور كنتمنى تكونوا فهمتوا ليكزارسيس لي امبورطون سيتي اكزارسيس. دونك لاحظوا معايا بيان سور ديرون اف سور ديرون اكس ايكال كوا. دونك ديريفي ça par rapport à x. دونك بيان سور غتبقى لي y z. اوكي اي سا بيان سور دونك لا ضربت في x نقسم على x 1 sur x. دونك x égale z c'est-à-dire f. اوكي ديرون f sur ديرون y égale par rapport à y donc xz et bien sûr ça égale 1 sur y f. Oui ou non? نزيد y ونضرب في y ونقسم على y. et ديرون f sur ديرون z égale bien sûr x y et ça bien sûr 1 sur z fois f. Bien. Donc لاحظوا معايا مزيان. bien sûr لا قسمت على x donc هنا ديفيزيت par x. donc هنا غنديفيزي par x c'est-à-dire x au carré. ok on a divisé par y في y هنا aussi غنديفيزي par y donc y au carré avec هاد الموان. donc غندير ici موان. donc لاحظوا معايا درت ça avec بليس ça عطاني ça بليس ça. oui ou non? très bien. donc هي هاديك. bien. donc نتمنى تكونوا فهمتوا معايا ليكزارسيس 2.